معزز سامعین اکرام اور امت مسلمہ کی مقدس ماؤں بہن اور بیٹیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم 5ویں کلمے کا وظیفہ کریں گے کہ جب انسان اللہ تعالیٰ سے معافی مانگتا ہے، یہ 5ویں کلمے کے اندر اللہ تعالیٰ سے ہر قسم کے گناہ کی معافی مانگی گئی ہے۔ تو جب انسان اللہ تعالیٰ سے معافی مانگتا ہے، اللہ اس کے گناہوں کو معاف کرتے ہیں۔ اس کی وجہ سے کیونکہ یہ معافی کی صفت ایک ایسی صفت ہے کہ جو اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر ذکر کی کہ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا، کہ میں نے کہا قوم کہ تم اپنے رب کے سامنے توبہ کرو، وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا إِنَّهُ كَانَ غَفَّارًا وَيُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا، اللہ تمہارے گناہوں کو بخشے گا اور تمہارے اوپر موسلادھار بارش نازل کرے گا اور تمہیں اس جگہ سے رزق دے گا جہاں سے تمہیں گمان بھی نہیں، اور تمہیں مال اور اولاد سے مالا مال کر دے گا۔ تو ہر قسم کی تنگی پریشانی میں استغفار کا وظیفہ بہت اہم ہے، اس کر کے ضرور سمجھی کہ یہ رقیہ کی شکل میں پیش کر دیا جائے تاکہ امت کو اس سے فائدہ حاصل ہو سکے۔ تو چلتے ہیں رقیہ کی طرف، 5ویں کلمے کی طرف۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ استغفر اللہ ربی من کل ذنب اذنبته عمدا او خطأ سرا او علانیة واتوب الیہ من الذنب الذی اعلم ومن الذنب الذی لا اعلم انک انت علام الغیوب وستار العیوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ أستغفر الله ربي من كل ذنب أذنبته عمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ أستغفر الله ربي من كل ذنب أذنبته عمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ أستغفر الله ربي من كل ذنب أذنبته عمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ میں اللہ سے معافی مانگتا ہوں جو میرا پروردگار ہے ہر گناہ سے جو میں نے جان بوجھ کر کیا، من کل ذنب اذنبته عمدا او خطا، یا بھول کر لیا، سرا او علانیہ، یا چھپ کر یا ظاہر کر کے کر لیا، او اتوب الیہ، اس کی بارگاہ میں توبہ کرتا ہوں، من الذنب الذی اعلم، اس گناہ سے جس کو میں جانتا ہوں، ومن الذنب الذی لا اعلم، اور اس گناہ سے جس کو میں نہیں جانتا، انک انت علام الغیوب، بے شک تو عیبوں کا جاننے والا ہے، وستار العیوب، اور عیبوں کا چھپانے والا ہے، وغفار الذنوب، اور گناہوں کا بخشنے والا ہے، ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم، اور گناہ سے بچنے کی طاقت اور نیکی کی قوت نہیں ہے مگر بلند عظمت والے اللہ تعالیٰ کی طرف سے۔ استغفر اللہ ربی من کل ذنب أذنبته عمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ اے اللہ میں معافی مانگتا ہوں جو میرا پروردگار ہے ہر گناہ سے جو میں نے جان بوجھ کر کیا،
یا بھول کر یا چھپ کر یا ظاہر ہو کر، ہر طرح سے میں اللہ اے اللہ معافی چاہتا ہوں۔ میں اس پروردگار کے سامنے توبہ کرتا ہوں اس گناہ سے جس کو میں جانتا ہوں اور جس گناہ سے جس کو میں نہیں جانتا۔ بے شک تو غیبوں کا جاننے والا ہے اور عیبوں کا چھپانے والا ہے، گناہوں کا بخشنے والا اور گناہوں سے بچنے کی طاقت اور نیکی کی قوت نہیں مگر بلند عظمت والے اللہ تعالیٰ کی طرف سے ہے۔ استغفر اللہ ربی من کل ذنب اذنبته امدا او خطا، استغفر اللہ ربی من کل ذنب اذنبته امدا او خطا سرا او علانیة واتوب الیہ۔ اللہ میں معافی چاہتا ہوں ہر گناہ سے جو میں نے جان بوجھ کر کیا اور اللہ میں نے بھول کر کیا، چھپ کر کیا، ظاہر ہو کر کیا۔ اے اللہ میں توبہ کرتا ہوں اس گناہ سے، من الذنب الذی اعلم ومن الذنب الذی لا اعلم، اور اس گناہ سے جس کو میں جانتا ہوں اور اس گناہ سے جس کو میں نہیں جانتا۔ انک انت علام الغیوب، بے شک تو غیبوں کا جاننے والا ہے، وستار العیوب، اور عیبوں کا چھپانے والا ہے، وغفار الذنوب، اور گناہوں کا بخشنے والا ہے، غفار الذنوب ولا حول ولا قوت، اور گناہوں سے بچنے کی طاقت اور نیکی کی قوت، ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم، ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ استغفر اللہ ربی من کل ذنب اذنبته امدا او خطا سرا او علانیة واتوب الیہ من الذنب الذی اعلم ومن الذنب الذی لا اعلم، انک انت علام الغیوب، انک انت علام الغیوب۔ اے اللہ بے شک اے اللہ تو غیب کا جاننے والا ہے، عیبوں کو چھپانے والا ہے، وستار العیوب، وستار العیوب، وستار العیوب، عیبوں کو چھپانے والا ہے، عیبوں کو چھپانے والا ہے، وغفار الذنوب، اور گناہوں کو بخشنے والا ہے، وستار العیوب وغفار الذنوب، عیبوں کو چھپانے والا، گناہوں کو بخشنے والا، وستار العیوب وغفار الذنوب، وستار العیوب وغفار الذنوب، عیبوں کا چھپانے والا، گناہوں کا بخشنے والا، ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ استغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم، إنك أنت علام الغيوب، وستار العيوب وغفار الذنوب، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ استغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم من الذنب الذي لا أعلم، إنك أنت علام الغيوب، وستار العيوب وغفار الذنوب، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ استغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم، إنك أنت علام الغيوب، وستار العيوب وغفار الذنوب، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ استغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم من الذنب الذي لا أعلم، إنك أنت علام الغيوب، وستار العيوب وغفار الذنوب، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ استغفر الله ربي من كل ذنب أذنبته
أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله أستغفر الله أستغفر الله أستغفر الله ربي من كل ذنب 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 أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار القلوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار القلوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه إلا मेरे रब अस्तगफिरुल्लाह अल्लाह मैं माफ़ी मांगता हूँ अल्लाह मैं माफ़ी मांगता हूँ मिन कुल्ले ज़ंबिन हर किस्म के गुनाह से अज़नबतुहु अमदन हर वो गुनाह जो मैंने जानबूझ कर किया या छुप कर किया या भूल कर किया सिर्रन औ अलानिया ज़ाहिर होकर कर किया या छुप कर किया और अतूबु इलैहि सिर्रन औ अलानियतन वअतूबु इलैहि इसकी बारगाह में तौबा करता हूँ मिन ज़म्बिल्लज़ी इस गुनाह से जिसको आलम मैं जानता हूँ और मिन ज़म्बिल्लज़ी ला आलम और इस गुनाह से जिसको मैं नहीं जानता इन्नका अंत अल्लामुल गुयूब बेशक तुम गैबों को जानने वाला वसत्तारुल उजूब और ऐबों को छुपाने वाला वगफ़ारुज़ ज़ुनूब और गुनाहों को बख्शने वाला वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम गुनाहों से बचने की ताकत और नेकी की ताकत नहीं इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम लेकिन मगर बुलंद अज़मत वाले रब की तरफ से अस्तगफिरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन अज़नबतुहु अमदन औ खतन सिर्रन औ अलानियतन वअतूबु इलैहि मिन ज़ंबिल्लज़ी अअलम ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم
أستغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله ربي من كل ذنب أذنبته أمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.